نور پر مخمی او قرآنی پوری بیوڑی چی دا قوم خپل اصل مقام پیدا کی من خپل اصل حادار چی کم دا خان شید ارمانو او کم خان شید چی دا قوم دا بار کم آداب تا کنیو حقا آداب تا مرش نیو رسید دی نور مزید دا جد و جهد ضرورت دی نور مزید دا قربانی ضرورت دی نور مزید دا یوانی ضرورت دی عزیزانو دا زمی ورج دی دیر وقت بعد جلسہ کرن جی او ورجی منزگر نستا مارچنگ سی دیوار شام سی گران محمود خان با مجلس کی خزد آلیم چی خان شید سکم دنیا دا چوریو نن دا غیر با نتیجہ کی پارٹی دیر فعالیت کری دی او پارٹی پا دی کی دا پارٹی شہیدانو پارٹی کارکنانو دیر محنت کری دی نن پہارا پدی صبح کی پشتون اولس پشتون کار مجھ دے دیر دن میں نیر چاہ کری دی مجھ دے اوٹ چاہ کری دی مجھ دے اسمبلی تاسنے ہو دی اوس داز مجھ مواری جوڑی جی چی مجھ دے قیام خدمت لکو او دا خان شہید ہا ارمانونا چی دا دے کام دا بارا تر لو ہا وسر دوست زداویر زکر اخبارو کفنا بیان بیان رایسی پرچه چپ نگیری پرچه شروع نگیری لیکن زد صفا داویر زد صفا داویر چی کم کار مولد پا کار دی ها کار مولد دی چون دکار پمازی کی نور حکومتو زدامنم چی دمازی حکومتو مرد یو بیر نوی مارے پا میراس کی راپریٹ لی دی ٹوری دارے تبابی ٹوری دارے تعلیم ہیلت سیحیت یعنی سی دارے دار ٹوری تبابی داگر پن سپر پوزیشن دی لیکن دولیم کارکی فردیر و شار باندی لیکن اول اول مسئلہ تردیر حدف دوری پا دیکی من کامیاب شد در تعلیم او در علاج باوالا در تعلیم او در علاج باوالا مرد و بچنچ کی دیر زیادی پیسی چیز ہو لیکن پیسی چیز ہو رہی فرمیچر ورسی دو اس بلون جوش سو کمری جوڑی سوئے لیکن استاد تروہ سپوری اچھو ہم شمال ورس کارکنان پر لگیا دی لیکن تروہ سپوری مجھ وہا مقصد نہیں ورسی دلی چھ استاد حاضر مجھ دہا مقصد نہیں ورسی دلی چھ مجھ ڈاکٹر پر ڈیوٹی حاضر ڈاکٹر پر ڈیوٹی ہوتی چھ لکھنا زنی زخدی سٹ آخری کم سے کم پکا دی درے کھارا بیا دی ولی قومنا پا علم جوڑی دی پا دو بک موتا تور وطن برباد دی پا بی علمی پا بی علمی چا فائدہ دشمن واقستا او از موستا پر اجرائی دو بک را دی تور وطن پا موتا بر بخبر دبا رواز ازانو بدے کام تا دا علم ضرورت دے پکار دا سجمت حکومت کی سکون اخلاص پکار دا سجمت
حکومت کی ڈاکٹران آجی ہوئی پکار اس ملک پر حکومت کی وخلق تا انصاف ملا اس نے آو یو خبر از کو اگر از گورنر صاحب دورہ کی کیوں در رو اب دا یو وقت سپائے گا تو پہا موقع کیا مو ادا خبر ہوگا زمج پر وطن دلت ادارو دا جنسیانی جورسی و روزنسی و خالق چی یو چوب تا دمرش پر وشوی ابنزر کوئی لری دا واقعی دا اولی چی تبا ما تا چوب پرون روپی راتی او سیا بوڑی والدہ تا چوب کسان شکو کسان او دا کاروبار مرس پورس زیادتی جی ولی چی دنی کاروبار موش اس لفظائی کو پا کوش شار کی داگی دا پار چندی کو ما پشوب کم دا اعلان کردنی چونکی دا دیرا بویا و پولسی و غرد اجتماع دا زن دا سٹیج دا دیا و حقا خلو تدا پیغام رو دا دیو ملس رخ دی دا دیو ملس مطالبہ دا کل دیو وطر دا دیو جنوبی پشتوخوا هر سڑے چا دا پیسو دا پار یوڑ لے دا حق دا چا یوڑ کن کون یوڑ لاغا کون زربی ساتھ کیس باد کون بچر یونی بچر میں سڑے میں چکنے تحت رکھا دیتا قسمان سبی لاس رکھنی لاس موزی کے سر اپنی سر دو اندبا کت من پردے باندی کمپرومائز بکنی اندبا کت من کت ہر چاہ نکور دا کاروسو کت ہر پردے کمپرومائز بکنی کوئی سیو لوگ کی دا شیخ تم کی دل باری بس کہ دا چاہ پرشا واقع برانا واندی دا کہ دا گنج چھتی گنجی دا چھتا نرس پر بیسو گنج پر پرشا ہوئی دا با کشی ہوئی دی از زانو زر خالق دیدوی ما از نو پو وطن کو کلی کی مرسان دا دا مرسان مرسان پتن سمولا ازان شروع کی دا تا یو دا زناوران دی آنائی مصر شروع کی چغالا روک دی ملازم شروع کی دی نائی مصر شروع کی داد پشنخوا ازران تیم سراغی دا دنیت نشتی سید پوپٹی کی بجل سکنی نور شاہ و پایا سید اللہ و اکبر نا پر دے خبر کون اولی دوی ڈیوٹی دا گا دوی کار دا گا دے دوی کس دا گا دے چھے پشتنخوا تا گردی بارسا پشتنخوا تا رکاوٹن دا چھوا ولی چھے خون رو اعتماد پر دے پاٹی پیدا سو او بلا ازدانو بلا خبر دا گا خاص کر پور کار کنان کا بردن کا چپ پارٹی کی دا پارٹی دا دا پردین نارک چوڑا سوی دا دا شوی دا پردین چوڑا سوی دا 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 خان شہید ارمانو پردین پارٹی کی کہاں چا دا خرابی دو مرشش مکی حقا دا دے پارٹی نمی سوشل میڈیا باندی زر خلق دمرائی پہ ناوئی دا دمرائی پریم لی پر خام پر ملستا توجو سوی پر کار پر مخواقی کب کائیسی مجھتر الیکشن نمخ کاؤن رای اختیج سوشل میڈیا باندی دیو پر آنا دنیا چی پرکشی کو زر خلق دلتا یہ سوچ کی تبدیل آتی ہے ہیچ مسئلہ خیر ہے
مارو تلقي ده بيشيل بارتي وتلقي ده كناري بارتي وتلقي ده كناري بارتي هذا أنت مزمن لكن كش بخاف من يوم بارتي ده خان شيء مواد كيو تشمو يو تشناوا شيء ده شيء ما بنا أو لا لا بنا مادة أو مادة بدريا أو ده وقت سمندر جوش Thank you.